جان یا اباعبدالله. یا سید یا مظلوم. عیال خول گذشتی، گؤرن نه غوغادی. باخیب نه گؤردو کی مطبخده حشر برپادی. تنوردن گؤیه‌جک نوری‌دیر، جلالی‌دیر. گئجه‌نین عالمی خولی‌نین عیالی آییلدی، گؤردو هر گئجه کی ائوده بیر غریبه منظره‌لر وار. تنوردن گؤیه‌جک نوری‌دیر، جلالی‌دیر. دئدی: «خدا، بو حقیقتدیر یا کی رؤیادیر؟» باخ ای مطبخه. «خدای من، بو خولی‌نین ائویدیر، بورادا یا حسین سسی وار.» امان، امان، امان. آی، گؤز یاشی دا قوربان. چوخ اوخومایاجاغام ها، بیلیرم واخت سوووشوب. بو خولی‌نین ائویدیر، بورادا یا حسین سسی وار. بو محترم کیشیلر کیمدیر؟ باش اوزه دولانیم، کلبه‌می او حالدان اوخودو، حواسیمیز ان‌شاءالله مجلسده اولسون. مجلس آماده اولسون کلبه مهدی آغایا. تنور خولی روضه‌سیدیر دا. نه سسدیر بو کی دئییرلر، دورون گلیر طاها، دالیجا نوح ایدی، آدم، مسیح و موسی‌دی. نه گؤردو اوندا بلند اولدو جرقه و ساچی. داخی تمام ائله‌یین موقع تسلادی. چیخین قاباغینا الان اوغلان آسی گلیر. آی بالا. جان، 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 جان. چیخین قاباغینا الان اوغلان آسی گلیر. حسین عزاسیدیر بو، سرپرست زهرادی. آی فاطمه‌یه آماده اولانلار، گلیب، گلیب اوتوردو تنوره، اوزاتدی بیر الینی. یا الله، نییه، نییه؟ گلیب اوتوردو تنوره، اوزاتدی بیر الینی. اشاره اهلینه بو سؤز گؤزل بیر ایمادی. دئییرلر بیر الی قاهمه‌یدی. یارالی ننه، یارالی ننه. آی سسینه قوربان. دئییرلر بیر الی قاهمه‌یدی ظلم ثانی‌دن. بیر الی گؤتدو او باشی، اوجالدی فریادی. نئینه‌دی؟ دئدی: «حسین.» حاجی آقا مشتری، باخ. دئدی: «حسین، گؤزونو آچ، کامالین نگاهیندان. خبر وئریم سنه اؤز قانلی قتلگاهیندان. او چؤلده من وار ایدیم، چشم خون‌فشان وار ایدی. غریبه منظره‌لر واضح و عیان وار ایدی. حسین، یانان چادیردا نماز اوسته زینبین گؤردوم. نه دیزده طاقتی، نه قلبیده توان وار ایدی. حسین، گؤزوم فراسته دوشدو، آخیدی اؤز باشینا. الله الله، روح شاد منزوی. گؤزوم فراسته دوشدو، آخیدی اؤز باشینا. شریعته نه موکل، نه پاسبان وار ایدی. دئدیم، گئدیم گینه گودال قتلگاها طرف. اگرچی اورادا دا مین محنت گران واردی. امیر باخی، اما حسین کسیک بوغازینی اؤپدو. اوجادان آغلامادین. نییه ننه؟ کمینده چون الی خنجرده ساربان واردی. آی بالا، آی بالا. چاریام، آی عوض‌آباد. به، به، به. کمینده چون الی خنجرده ساربان واردی. حسین، غریبه شام غریبان، غریبه مجلسیدیر. غریبه شام غریبان، غریبه مجلسیدیر. دئمه نه بیر باش آچان، نه بیر آغلایان واردی. حسین، گئتدیم جنازه‌نین اوسته بالا، اما اوخشاما دئمه‌دیم. نییه ننه؟ من اوخشاما دئمه‌دیم، چونکی سینه‌نین اوستونده بیر 3 یاشیندا گؤزو یاشلی نوحه‌خوان واردی. الله، اوخوموشام با بونا گؤره. حسین، آیین ایشیغی دوشنده رقیه‌نین یوزونه، گؤزومدن اولدو روان، قلبیدن نه قان واردی. بئله خیال ائله‌دیم، ثانی کربلایا گلیب. یا زهرا. بئله خیال ائله‌دیم، ثانی کربلایا گلیب. یوزونده من کیمی چون سیلیدن نشان واردی. الله اکبر، الله اکبر. او اوستاد منزوی‌دن ده بیر شعر، اما ایکی جمله ده حاجی انوردن اوخویام، قوتارام. تحویل وئرم حاجی مهدی‌یه. بئله باخدی حسین، حسین. اوغول، منه دئ گؤروم سن هارا، تنور هارا. آی بالا، آی بالا. اوغول، منه دئ گؤروم سن هارا، تنور هارا. باخ، باخ، سیزین غمینیز منه تنگ ائیله‌ییبدی دونیانی. بالا، بیلیرم صبحدن جنازه داشیییرسان خیمه‌لره. حسین، یورولموسان، بیلیرم، من ده یورغونام، نئینک؟ حالو تاپا بو گئجه. یورولموسان، بیلیرم، من ده یورغونام، نئینک؟ بو بزم انسیدی، وار بوردا نور سبحانی. باخ، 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 باخ. منیم دیلیمجه دئین یوخدور خولی‌یه بو سؤزو. نمنه؟ مگر بو حاله مسلمان سالار مسلمانی؟ آی حالینیزا قوربان. آی به، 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 به. غریبه گوهرشناسلیق مجلسی. منیم دیلیمجه دئین یوخدور خولی‌یه بو سؤزو. مگر بو حاله مسلمان سالار مسلمانی؟ آخیر. سحاب رحمتیندن الله. هامی صحرا اولدو بارانی. هه، هه. مسلمان باشینی کسدی، شهیدین اولدو نفسی. الله الله. آی بالا، آی بالا، آی بالا. ائوین آباد. قوربان اولوم هامینیزین قدملرینیزه. باخ، باخ، بو جمله‌سینه گؤره اوخوموشام ها فقط. منیم دیلیمجه دئین یوخدور خولی‌یه بو سؤزو. مگر بو حاله مسلمان سالار مسلمانی؟ آتان علی من ایله قتلگاهیده واریدی. احاطه ائیله‌میشیدیک او جسم عریانی. باشی آچیق اوتوروب قتلگاهدا آغلایدیق. اؤپردیک هر ایکیمیز زخم تیر و پیکانی. آناجان، به نه اولدو؟ حسین، غریبه مجلسیدی، ساربان خراب ائله‌دی. وای بالا، وای بالا، وای بالا، وای بالا. بیر اوجا دئنن حسین. حاجی مهدی آقا.